بابا گهوٻاٽا، او جي ڪيا. گهڻي سوچ ويچار کان پوء مان نتيجي تي پهچي ويو آهيان. ها نتيجو هيو پري پر پهتومانس ضرور. مون کي تسليم ڪرڻو پوندو ته جيڪا شيء منهنجي ناهي سا ناهي. ڇو ته مون کي خبر آهي ته ضد گڏهه ئي ڪندا آهن. اڄ ته سياستدانن واري ٻولي ٿو ڳالهائين. هي قسم آ ڪک به سمجهه ۾ ڪونه ٿو اچي. بس ايتري پڪ ٿي اٿم ته تو ۾ ۽ گڏهه ۾ ڪو فرق ڪونهي. ان ڪري سياستدان پاڻ ڏانهن نه سمجهن. بابا سڌي ڳالهه ٿو ڪيان. تو منهنجي شادي ڪرائي، تنهنجي وڏي مهرباني، احسان ٿورا. هاڻي جو کدڙا مون کي کڻي ويا، ان ۾ تنهنجو ڏوهه ته ڪانهي نه منهنجا پيء. بابا تو ته پنهنجو فرض پورو ڪيو نه. آخرڪار نتيجي ڪهڙي تي پهتو آهين؟ هيء ڇتي ڪوريء واري ڊيگهه جيڪا ڪئي اٿئي، ان جو مقصد ڇا آهي؟ او بابا مٺڙا، حوالي جو نالو رکيئي ته حوال ته ڪندس نه. باولي منهنجي زال ناهي، مان ان نتيجي تي پهتو آهيان. شابس اٿئي ٻوٿ ۾، ان ڳالهه لاء ايڏي ڊيگهه ڪئي اٿئي. حوال ته اڃا اڳتي آهن بابا گهوٻاٽا. باولي سان منهنجي شادي نه ٿي ٿي. ڇو ته نڪاح جي مٿان وري نڪاح بلڪل حرام آهي. بلڪل صحيح. ان ڪري مان بابا سوچيو آهي ته باولي کان بنا مان زنده رهي ڇا ڪندس بابا. خبردار! اڙي نڀاڳا خودڪشي نه ڪجانء. خودڪشي حرام آهي. ته پوء مان ٽونيء کي ٿو ڦٽ ماريان. ڇو ته ٽوني جيئرو هوندو نه ته اها پاولي مون کي ڪونه ملندي. ٽوني! مرڻ لاء تيار ٿي وڃ، ڇو جو تنهنجو وائنڊ اپ هاڻي لکجي آيو آهي. ها! اڙي حوالي نڀاڳا، ناحق خون وهائڻ به حرام آهي. ها ته سائين پوء شراب پيئڻ به حرام آ، ڇو ٿا پيئو؟ پراوا حق کائڻ به حرام آ، پوء ڇو ٿا کائو؟ ها يتيمن غريبن جو مال به کائڻ حرام آ، پوء ڇو ٿا کائو؟ ها ٻڌاء ٻڌاء ڇو ٿا کائو؟ ڳڙڪي ٿا وڃو؟ بس بابا گهوٻاٽا فائنل فيصلو ٿي ويو، هاڻي يو ٽرن نه وٺبو. بابا گهوٻاٽا. جي. هاڻي ڪونه مڙبو. هٿيار ڪاٿي رکيو اٿئي؟ هٿيار ڪاٿي؟ اڙي با ائين نه ڪر. اڙي ائين نه ڪر يار. موالي. سياڻو ٿي هٿيار به ڪاٿي رکيو. اڙي ائين نه ڪر موالي. مان ٿو چوان هٿيار ڪاٿي رکيو اٿئي بابا. او هٿيار هيڏي هيڏي پئي آ. ها. ٽوني. منهنجي زندگيء جا ڏينهن پورا ٿي ويا آهن، مرڻ لاء تيار ٿي وڃ. يا ها ها ها. اڙي هن کي ڇا ٿي ويو آهي؟ اوچتي ڀڙڪو ڏني ماڻهو مارڻو. الله ري ابا ري ابا ري ابا ري ابا ري ابا ري اباڙي اباڙي اباڙي. اڙي ڇا ٿيو؟ ايڏو تڪڙو ڀلا مڙس ماري آيو آهين ڇا؟ نه بابا، ٻاهر دروازي تي علڻ جو ڪتو بيٺو هو. وٺي مون ڏي لوهه ڪيائين، ذري گهٽ چڪ هنيائين، هير ٿو ڪري. ابا، انهيء افعالي خون ڪندين؟ ٺيڪ آ، منهنجي طرفان اجازت اٿئي. هاڻي جنهن سان وڻي وڃي وڙهه. مان تنهنجا لڇڻ ڏسي چڪو آهيان. متان نه سمجهين بابا، متان اهو سمجهين ته حوالي حوال ٿو ڪٽي. بس بابا، رڳو اهو ڪتو هيڏي هوڏي ٿئي، پوء هن ٽونيء جو ڀڄڻ ڏسجانء. اڙي نڀاڳا، هاڻي لهه کٽ تان رلي ٿو خراب ڪري. لهه. اڙي لهه، رلي خراب ٿي ويندي. اڳي ئي ڌوئڻ واري ڪا مائي گهر ۾ ڪونهي. اٿ اٿ. اڙي اٿ چوين ته نڀاڳا. اناڙي اناڙي اباڙي اناڙي اباڙي اباڙي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.